سلام تخاتلتي مدب هبتم زرا فلتت كما يقنيكم سلام قنينا كون ملسون بعل ملو تسفا مبارك سلام عنتوين كمتي وتر نغبرو بتغبار تمرت حزنا لكم مصينا لنا فتحاويت انتينا حزنا لهم مصينا زلنا اسك غلبليم لو ما عنتي حزنا مصينا زلنا كمت لمد نغبرو بتغبار مالتيو ال فندنينغ وي دما باكاروند اوم هورنت اوكي تبو سمعهم تهونو ال فندنينغ وي دما باكاروند اوم هورنت اب حدا كورنا عمالتي سي باكا كما غيركا تغبر انت عينت ميلاتات تتطقم كومينا لو ما عنت خنريكم افتنا دارغاي تترفنا دا خمزي عمالتي ال غبر تبال سلازي نساتا خستاي خنريكم ينا زبزحيت بوشت خوينا خريكم مالتي كما بيلكا خمت طويو راتكا ما ابي مزبصحكا ستير ساحات طويو ابي مزبصحكا تختبلو مالتي كنريكم ينا فتحاويت يالو موين كتبلنا بحنساب دمابو انا ها كومنت اندهابكو اندتزاربكو كنبنا تسوا قبر كتفتيوا مالتي تا فيديو حجينا بتاع تمرتنا هنقصلينا تريوا لهم حجي بزي عينا كنكيد بذا كورنا قيمنا زلا نيمان نينا خنعصف بيمان مستعصفنا مالتي نقيميت زي كاوينا كنجمر كان بحدش باكا هنقبر مالتي حرفت عيت مو حجي كتبقسنا تخلخي نعناي نخينا نابا مالتي تريوا لهم زي عملتي بزي ان كينا نيمان انا صف زي كون تمرت ولا عن صقم يبلون طرحنا وينا خيد نزلنا مالتي نابزي عصفنا حجي نيمان تريوا لهم جي ابزينا هون كون مالتي ابزي هون كونينا حجي تريوا لهم ابزي مالتي رايو ترحكت كابتا ماكينانا كاب 10 كسع 30 سنتيمتر زلو رحك نبلانا كابتي كانت مالتي كابتي دندس نايت مغدي تگمگم نايت مغدي مالتي كمزي ايلا دويلالا حجي ازي نايد حرتا مالتي زا ماكينا زلا نابا بيلنا انا هنكي تاخرنا كريكم تاخرنا عن عصفلا ازي مالتي باكا غيرنا مصينا بزي اينا خنعصف قسيلنا دما حدا بحدا خنريكم انا مالتي انتي خم نغبر حجي نفتحاويت نعنا يبقسنا خبلا سناي مكتال غبرنا نراياس كن خين عناي اوكي فتحاويت حجي انت هتغبر لك مجمرتا اسك نغرنا حاولك نغريم كسمعو متان حجي بمستيات خريو زي البوتاتات كم ديله طويه يريو دقين ما يري يمان تصقم مالتنا كل يري ناب كل انفت كتري لك مالتي باكا هتغبر كلها هتنقا لك بفلا فتنا مرأي فوتو معاتهم انت زي ريخا ولا صبوتي ال سراح دامبر اي بلو خانم ما يحلفو خانم هجي كتري لك نصقام كان يمان بمولو خطري لك باكا حجي ريوا كم جاي لا نريالنا زامستيات نبقس نحنا فتحايت سكو سدنا حجي تخيلنا ندحريت كساب تاخرنا عن بصح نكيدنا مالتي هو اب امس بصحك نغرنا كنتايهم تغبر مالتي ابتا زخونه مقيارات تغبروا لغزي مالتي اوكي حجيت يا خورنا عيري انزلهو ايتري انزلهو عيري الله جن لاي كساي كاب كاميرا هوني خلي بناتي مستيات جن ايتراين زلا اوكي بتاناتي مستيات ايترين زلا تبلنا لا حراين زي تر انت اللي حج انت انا نغبر رايسي انك يالخي حج رايسي اني يالخو ازيا ستيرسي تريم تخليها ايتري انزلها طلالا بمستياتكي ايري انزلخو حج انا طقلالا ايري انزلخو بقى كويس شو انت تغبر زي تري انت اللي خي زي ستيرسي ملو نيمان كعصفاي اوكي قربت انت تنقصاص كعصفيا متى نت ستيرسها كاين هاسي مالتي اوكي مولو عاصفاتا نيمان مالتي تبلالا نري انا انت خم تغبر شو خد كايرو خلو خا نغرنا انت خم تغبر مالتي اوكي نغرنا اخي ابت زدلو خي مسبصحك مالتي حجي خريا جميرو لو خنتا صقع زلا مالتي انت كانت كتريا جميرا لا حجي يا حجي زاستير سايتخ قبل يجمر مالتي اوكي صبو امستياتنا نرايا حجي تقابلات الله استيرزا اسلنا خير مالتي اوكي تريوا لهم حجي ودي ست الى مالتي تخيلا بقى استيرزا تقابلات مالتي حجي تملسنا لنا ناتاز نبرنا يا بوتا كنبقس كلنا مجمريا اريخم انت هنكم ناتاز نبرنا باكا غيرنا تملسنا لنا مالتي لك عبزا مصينا مالتي بدمستيات كاريوا لك عبتا زدلنا دوابلنا لنا حجي انت تن سيستمات مجمرتا انتي تبهايلنا مالتي بذا كورنا عزيا مسكنا قربتي نابتي كانت كاب 30 كسع 10 سنتيمتر زلو ارحق تبلو مالتي اتي ناتكا غومو ويدما تا مكيناخا شعو انت هتغبر مسر حقا انت لك فتحي
تتمت الكنا بمولو بخلو انت تقبر الكنا بخلو بات مستيات كتريو زي تخيل بوطات عاطفك كتريو تفتن عندنا خا مستيات كاني تختبلو تريو مالتي بناي دحتن بخستاين دحرو تخيلكا مسكركا باكا غيركا خاب 30 حساب 20 سنتيمتر تزاريبو اي هابطمكا ترحق مالتي دحرو تخيلكا مصيخانه دحيت كسابتا كورنا مرأي كساب سنا سقيلكا تخيلكا ابي مرأي تسنا تا كورنا شعو ابتا عينتي مستيات نايمان دا ابنا يمان خاطري امنا مستيات هو امنا يمان مستياتكا اتا كورنا مستفئتكا مالتي مرأي مسعبيتكا ابت مستيات مالتي ابتا ناي كورنا مستيات تا كورنا مستفئتكا مرأي مسانكا انتي تقبر شعو ستيرسخا ها نيمان مولو تعاطفا مالتي مولو نيمان تعاطفا اذا فيديو دغاغينكم رايواكم مالتي كترداكم يا مولو مسعاطفكا نيمان شعو تقصل تخيد اندغنا مسرأخاي اتي كانت ወይ ድማ ትኹርን እቲ ክስታይ ዘሎ እቲ ናይ ወሰን ናይ ተጽርግያ ዘሎ مسرأخاዮ እንታይ ትገብር ራትካ እንታይ ትገብራ ትኽተብላ ዝመዓራረተልዎ ድማ ንሽቶ ጌርካ ተማዕራሪያው ኣይ ጸገም የብሉን ታ መሰረት እንታይ መኪናኻ 30 20 سنتيمتر ኣርሓ ቀቢልካ ደው ተብላ መጀመርታ ድሓር ነታ ኩርናዕ ኣብታ ኩርናዕ ምስ በጻሕካ ባካ ጌርካ ኣብታ ኩርናዕ እንድሕርት ምስከልካ ማለት እዩ ኩርናዕ ምስ በጻሕካ ኣብታ ናይ የማን مستياتك ابزيا مالتي زانا يمان مستيات مسرعنا تخورنا مرأي مسعنا انتي نقبر مولو نعطفون يمان نتراتنا مولو عطفنا نقصل كسع منتاي كسع زي كانت مالتي زقمقم ناي ترقيا زلو نري مسرعنا ومس تمع عكورنا مكينانا ناو بيلو مسكرب مسرعنا انتي نقبرو تخنبلو مالتي تسفا قبر حقازيت فيديو اختكون سسنا يزبلنا عهم انت فتيكم هذا فيديو دما لايك اي ترسعو سبسكرايب دما اتم سبسكرايب زي قبركم بدحرو دول مطوع دما اي ترسعو متان كل جزء تزورنا فيديوهات كمصكم شركه نزي فلطو وي دما نزي فلطو هذا channel نحواتنا متان كفلطوا شركه اي تحمقهم سسنا يزبله لكلاتكم